عندي جاره اوكرانيه وعندي صديق عراقي اسمه حسن. حسن يظل يجي لعندي، نقعد على البلكونه انا وياه، انا اربي وكذا، وجارتي مقابيل بيتي، انا على الطبقة 13 وهي على 13، لكن بلكونها مقابيل بلكوني. وهي مصادقه واحد تركي، يظل تحط راسها على كتفه وكذا، وحسن يتلوى ما تموت. قال لي الا ضبطها لو بعمري الليلة او احط الفوقي والجوا. شي شهر حسن يقعد على البلكون ويسوي حركات وانا معبرته خالص. المهم عندي صديق سعودي ثاني جاء اسمه تركي مطيري، ملعون اكثر من حسن. حسن قال له والله يا تركي ما حدا قاهرني بالدنيا الا هذا التركي. قال له ايش فيه؟ قال له احب البلعجيه، عجبتني ومضبطها وصار لي شهرين احاول، ونايم عند ابوه، عند احمد، نايم عندي خيو، دشر بيته بس يروح على الشغل ويرجع وينام عندي. قال انا ضبط لك اياها. قال له شلون؟ قال له بس تتبع الخطة اللي يقول لك. قال له تم. والله وروح حسن على واحدة صديقته، طبعا التخطيط من تركي المطيري كله.